اتم تنهنجا شان امام رباني پيارا سائين سرهند وارا. ٻئي ٻئي هٿڙا مٿي کڻي چئو سبحان الله. تنهنجا مرشد مهربان اعليٰ اتم تنهنجا شان امام رباني پيارا سائين سرهند وارا امام رباني پيارا سائين سرهند وارا منهنجا مرشد مهربان اعليٰ اتم تنهنجا شان امام رباني پيارا سائين سرهند وارا امام رباني پيارا سائين سرهند وارا. او نقشي بند جو آهين سوارو. نقشي بندن جو آهين سگهارو، فاروق اعظم جو ٻچڙو پيارو. ۽ ٻئي هٿڙا مٿي کڻي چئو سبحان الله. نقشي بندن جو آهين سگهارو، فاروق اعظم جو ٻچڙو پيارو. شاگي تنهنجا دسترخوان منهنجا سهڻا مهربان امام رباني پيارا سائين سري گند وارا امام رباني پيارا سائين سري گند وارا. دنيا سڄيء ۾ فيض جاري خاصي اسان تي آهي قربداري. او دنيا سڄيء ۾ آهي فيض جاري خاصي اسان تي آهي قربداري. لک سبت احسان اعليٰ اتم تنهنجا شان امام رباني پيارا سائين سري گنگ وارا امام رباني پيارا سائين سري گنگ وارا. ۽ اڪبر جهڙا بادشاهه جهڪي پيا، گناهن کان ڪيئي انسان رڪي پيا. اڪبر جهڙا بادشاهه جهڪي پيا، گناهن کان ڪيئي انسان رڪي پيا. جهڪيا ڪيئي آڏو خان اعليٰ اتم. نعرہ تڪبير ٻئي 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 هٿ مٿي کڻي نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري ٻئي ٻئي هٿ مٿي کڻي نعرہ حيدري نعرہ حيدري. اسان جي محفل خطيب خصوصي مهمان توهان ۽ اسان جي محفل جا بلبل مدينه علامه سائين محمد ادريس ڏاهري دامت برڪات العاليه جن جا صاحبزادا مان مون کي ياد آ. دامت برڪات العاليه ڏاڍيان چئو سبحان الله نه نه ٻئي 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 هٿڙا مٿي کڻي چئو سبحان الله انشاء الله مون کان بعد فورن سائين جن جو خطاب ٿيندو ۽ اهو به اهڙو خطاب جو انشاء الله توهان ۽ اسان جون دليون مدينو بڻجي وينديون. هو اعليٰ اتم تنهنجا شان امام رباني پيارا سائين سري گند وارا فيضي جوڻيجو آهي سوالي جهولي هي ڀريو مرشد خالي فيضي جوڻيجو آهي سوالي او جهولي هي ڀريو آهي مرشد خالي ڪرامتن جا او سلطان اعليٰ اتم تنهنجا شان امام رباني پيارا سائين سري گند وارا امام رباني پيارا.